گو چتو رزوا کتا ایشیا، خدا نور دوچا، زر ترا حرام باتا، من زرا بدے، منی زر تام غیرت کتا، گو چتو کتا چکے۔ یا ماہلے، چون تو وشے، جوڑے ڈڈے وشے؟ الحمدللہ، دگہ تو وش خیرے۔ شکر اللہ، من رندگا کے، من رندگا کے گوت شگا متا، انچو زوال کتو گشتا مگو دا بدوچے۔ یا۔ سورے کے سور بوگا نو، سورے گودے گوت چوک گوت برباد تو گشتا۔ گودا یہ گوت دوچے۔ زر مگا کی نہ گڑا۔ زر من تامو غیرت بورت میں کراچی رو گم چوک پاس نہ زر بورت کم متا۔ سرا گوازی تی گنتا۔ او۔ کیدا نہ، یک کیدا نہیں۔ چھوٹا ہو۔ چھوٹا۔ سرا گوازی تی زر زوران چہ گڑا کیدا نہ کنا۔ ہاں۔ پد گو شکر۔ شکر تو بندو وشو۔ تو شکر الحمدللہ۔ اللہ وشو تو سر تو وقت ما تو ایوکا نشتگا تو بور بوتگا۔ ما ہو بس کی ما برو کا تا منا طریقہ تو چیرا۔ تو اپنے موبائل کا بتا۔ ما شتا ہو۔ وش خیر تا۔ ما وش خیر تا۔ کتا چک بچکی۔ یا ماشاءاللہ، ماشاءاللہ، نام کیا کتا؟ نام گواران۔ ہاں، شر، ماشاءاللہ، مراد کنا۔ شوقی چوکی۔ اللہ مراد کنا کے۔ تو گیشتر بعد من تو ہمیں مبارک من نشتگا۔ ما مرچی شتا۔ ہاں، شر کتا۔ اگر باندا روگ نبی نا، ہمیں کار باز۔ ہاں۔ شر تو اتک، میں ایشی پسے کشتا، گوشت را تا۔ ہمیں گوشت لار جن وارے مت تو۔ کدی بس کشتا تو؟ بس تو بھی کشتا، من نہ کشتا، ہم تو کشتا، کشتا۔ من جن کشتا۔ آؤ، بار رات شما تو مچی۔ شر پسے گوشت میں دیر دلا مانتا۔ آؤ، تو کر پہ تو دیر تو۔ اتنا کجا است پشو؟ پشو تو لجے نہ ملک سر بیچارہ۔ میں نمو میں آدمی تے ٹماٹر زور تو کہ۔ او نمونا! نمونا جان! اماں۔ بیا قربانا۔ نمونا جان، چو کرتا؟ اماں۔ تو برو 5 کلر ٹماٹر بزو، 5 کلر آلو بزو۔ یہ 5 ایک ٹماٹر ہے، بزو۔ ایشی ٹماٹر بکن۔ آؤ، ایشی آلو بکن۔ ایشی آلو بکن۔ آؤ۔ برو قربانا۔ اے دگہ نظر نہیں آیا۔ ایشی آلو بکن، ایشی ٹماٹر۔ آؤ۔ ارے نہ کتے گھر کے۔ دگہ نظر ہے۔ ما نکو یما ہو۔ برو۔ ارے آلا نہ پشو کو دائیں گڑا۔ پشو ملک سرا بیچارہ۔ ملک چی کئی کی ما۔ ملک میں کار چنے تو پسا کا دا جوا میں نے ڈگار شو میں تو۔ اے کار بس گاوے شے۔ آپا گڑا۔ ہاں، آپ اللہ شکر استے نو دکان جتا کرنا کا کار کرنا استے نو۔ ہاں، ہاں۔ ہاں۔ سارے اللہ پدا پشو کو میں کہ اور بچے جیسے کہ بور ہے، بور چل گیا دیما۔ پشو کے تو اور بچے۔ پشو کو، پشو تو وار۔ چون شما؟ الحمدللہ، حالا کا ملکان دگہ؟ ما ملکان سلام۔ کاما شتا؟ ہاں، پسانی واسطہ ہے نا، دگہ زیادہ من گون نہیں۔ ہاں، ہاں۔ تو گڑا اے گوہار واسطہ تیاری چیزی سبارگ وقت بند کتا۔ او سنگین پسے کشتا، گوشت سرا داتگے۔ تو گوشت بس گرازے او ٹماٹر گرگما۔ میں کہ نمونہ جا راجا شور چے۔ نمونہ نا سرپد تو نمونہ راجا ٹماٹر ایسا تو برا ٹماٹر ماٹر۔ ہمیں سمجھائیں تو میری شہر، ہم کلو سیب قیاس نہ گوشتا۔ میں 50 ٹماٹر بدو، 50 آلو بدو۔ ہاں، وہ نہ لگی تو اس راجا ٹماٹر آلو گرا، یہ پرتکال مرتکال برتکال۔ میں شہر سمجھائیں تو نہ۔ یار تو ایشی ءَ بلے وتی گوہار ءَ شریں کڑائی بوارے۔ انشاءاللہ، وی من تو وزا اپتری کن ورے، ترا وقت کن، گوہار لوگ نہ وقت کن ورے ترا۔ باز مڑا مکان۔ ہاں۔ نہ، ما مڑا نہ کئی۔ ما مڑا نہ کئی۔ شریں اسپیشل کڑائی بنانے تو ما ہوں دپارے ورے۔ ہاں، پشنبے دلا کڑائی مانی۔ پشنبے گیش تیر ورگ نہ بی۔ نہ، منی دلا مان نہ چونی۔ مگوشی۔ مگوشی۔ گوہارے اتکا نا۔ ہاں۔ اے دلا کڑائی مانی۔ شریں وڑ شما نشتگ ءَ برے مرے پساں کابوچی کن۔ پساں کابوچی بکن۔ ہاں۔ پدا کائیں گڑا شریں۔ ہاں، چلو ٹھیک۔ منا 50 کتر آلو بدے، 50 کتر ٹماٹر بدے۔ 50 ٹماٹر، 50 آلو۔ 50 ٹماٹر بدے، آلو بدے۔ شکر آلو بدے، ٹماٹر۔ مدے، مدے، ٹماٹر مدے۔ پرچہ مدے؟ من نزانی پونے گوشتی آلو کا پونے ٹماٹر کا۔ یہ دو 50 نہیں؟ بلے۔ گڑا مانا یک کے بدے بنا۔ انا مجا تو مجا۔ ارے خانہ خراب بدے من تو چے کنگے؟ ایشی نہ گوشتی۔ ان من پر رندا جست بیٹا، مانا یک ہے، مانا یک ہے، منا بدے۔ مانا یک ہے، جست کی کائی اما۔ برو ترا غوث براتے خانہ خراب ہے۔ اے نہ مولا گاڑی کی مردم کہ تو راہ داشتا دکانا۔ گاڑی نہیں بلے میرے شر رہے۔ اے وساری نہیں نا، تو شر رہے دکانا۔ پیدا، یہ جو پیدا کے۔ ہمیں ٹماٹر آلو کجا؟ اما من بیال، من شتگا تو دکان، من گوشت ٹماٹر آلو کیری، من بیال۔ من بیال تو۔ تو کو اشیا پہ کا ٹماٹر اشیا۔ اللہ اکبر، نمونہ جان۔ ایشانی مانا یک قربان، ایشی کنے شر، آیا کنے شر۔ تو منا گوشیا ٹماٹر، من بیال تو ایشیا کو ٹماٹر بکا، اگر ایشیا من نشان نہ کتا، من بیال۔ چھوڑے دگہ تو، چھوڑے دگہ۔ اے پنجائی کے نہیں؟ اے بڑا پنجائی کی۔ اے پنجائی کے نہیں، تو یک نہ گڑا۔ ہاں، یک۔ کو تو اچھے کو تو کبا کھتے گڑا۔ من لگا کشیا پنجائی کی، ٹماٹر کشیا آلو کا۔ دے در پدر، سب دے در۔ گڑا اے دوئی نا آلو ٹماٹر کا۔ دے در پدر، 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 پدر۔ تو وہ گوشت جو پنجائی کا من بیال کا من چپ بکن۔ او پشنبے، پشنبے۔ پشنبے، مشنبے رات۔